جهڙيون زالون تهڙا مڙس. صفا پارو چڙهيو پيو اٿئي، خير ته آهي؟ خير ڪونهي، مان هن واچوڙي مان بيزار آهيان. دل ٿي چوي ته اڄ طلاق وٺان ته ٻيو ڏينهن ٿئي. ها ته پوء اڄ ئي طلاق وٺي ته دير ڇا جي آ؟ مئا، ڪهڙي آسري طلاق وٺان؟ تون به نٿو لڀجين، طلاق وٺي ڪري وئي رهان. ادي ڇو آيون اٿو هتي؟ ادي توهان ڇو آيون آهيو؟ اسان نه اچون ها ها ته ڪنو پيو ٿئي. اهي توهان واريون زالون توهان جي خدمت ڪن ها؟ نه نه، اسان جي هٿ ۾ ته ميندي لڳل هئي، اسان گل پيا ٺاهيون جو انهن جي خذمت نه ڪري سگهياسين. مائي، هاڻي وري ٽوڪون ٿي ڪري. اسين آياسين ته اسان جا ڀائر ته ڪتي وانگر پيا هيا. ڪهڙو توهان هنن جي مٿان بيٺيون آهيو؟ ادا، اسان جي ڀينرن ۾ حال ئي ڪونهي جو اسان جي ڀيڻيون جي خدمت ڪن. صفا ائين به هٿ ڪونه ڪڍن ها پر. پر بر کي ڇڏ رڳو ادا اهو مون کي ٻڌاء ته رات ٻنيء تي چونڪي جو پروگرام ڪيئن ٿو ٺاهين؟ بابا اها ته ڳالهه هن الوء ڪئي نه ته هن کي پيٽ ۾ سور آ. اها سڄي سيبتي ڳالهه مون پنهنجي گنهگار ڪنن سان ٻڌي جيڪي هاٿيء جي ڪنن کان به وڏا ڪن آهن. پوء وري تون انهيء ڳالهه کي ڇو پيو ٿو وري رپيٽ ڪرين؟ سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.